بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أبناء وبنات تلاميذ وتلميذات الصف الخامس الابتدائي، مرحبا بكم في الوحدة التاسعة في اللغة الإنجليزية بعنوان By the Seashore، بجوار شاطئ البحر. Conversation time، المحادثة. Listen and repeat، استمع وكرر. 1. في الصورة الأولى يقول كريم Oh I missed the ball. Oh I missed the ball. Oh لقد فقدت الكرة. وتقول سارة We won. We won. We won. We won. فزنا. في الصورة الثانية يقول كريم Congratulations. Congratulations، تهانينا أو مبروك. وتقول سارة Nice game, it was close. Nice game, it was close. مباراة رائعة، كانت النتيجة متقاربة. ويقول بيل Yeah, it was. Yeah, it was. نعم، لقد كانت كذلك. في الصورة الثالثة يقول بيل Do you want to play again? Do you want to play again? هل تريد أن تلعب مرة أخرى؟ ويقول كريم Sure. Sure، بالتأكيد. وتقول منى This time we will win. This time we'll win. في الصورة الرابعة تقول منى هذه المرة سنفوز. وتقول سارة we'll see. سوف نرى. we'll see. Let's read again. 1. Oh, I missed the ball. We won. We won. 2. Congratulations. Nice game. It was close. Yeah, it was. 3. Do you want to play a game? Sure. 4. This time we'll win. We'll see. Review. Listen and repeat. في هذه الصورة نرى سكرة وسكر. في هذه المحادثة القصيرة تقول سكرة Guess what? Guess what? خمن ماذا. ويقول سكر What? What? ماذا. تقول سكرة There is a butterfly on your head. There is a butterfly on your head. توجد فراشة على رأسك. ويقول سكر Oh no. Oh no. Oh لا. Oh no. Oh لا. وتقول سكرة Don't worry. It's cute. It won't hurt you. Don't worry. It's cute. It won't hurt you. لا تقلق، إنها لطيفة، إنها لن تؤذيك. Listen and repeat. Guess what? What? There is a butterfly on your head. Oh no. Don't worry. It's cute. It won't hurt you. Vocabulary. Seashore، شاطئ البحر. Game، مباراة أو لعبة. Sure، بالتأكيد. Ball، كرة. Close، قريب أو متكافئ. Time، وقت أو مرة. Nice، adjective، صفة بمعنى لطيف أو رائع. Again، مرة أخرى. Butterfly، فراشة. Head، رأس. تصريف الأفعال. الأفعال المنتظمة regular verbs. في المضارع miss، يفقد أو يفوت. missed، فقد أو فات. play، يلعب، الماضي منها played، لعبة. guess، يخمن، الماضي منها guessed، خمن. worry، يقلق، الماضي منها worried، قلقة. والأفعال غير منتظمة مثل win، يفوز، الماضي منها won.
hurt يؤلم أو يؤذي. hurt الماضي منها آلم أو أذى. see يرى الماضي منها saw. expressions and phrases تعبيرات وعبارات. by the seashore بجوار شاطئ البحر. congratulations تهانينا أو مبروك للتهنئة. miss the ball يفقد أو يفوت الكرة. it was close النتيجة كانت متقاربة. word time المفردات الرئيسية. main vocabulary listen and repeat. 1. play ping pong. play ping pong. play ping pong يلعب تنس الطاولة. 2. play volleyball. play volleyball. play volleyball يلعب الكرة الطائرة. 3. snorkel. snorkel. snorkel يغوص باستخدام أداة الغطس. 4. go fishing. go fishing. go fishing يذهب للصيد أو يصطاد السمك. 5. go horseback riding. go horseback riding. go horseback riding يمارس رياضة أو ركوب الخيل. 6. go sailing. go sailing. go sailing يبحر. 7. inline skate. inline skate. inline skate يتزلج أو يقوم بالتزلج. 8. listen to music. listen to music. listen to music يستمع إلى الموسيقى. listen and repeat. 1. play ping pong. 2. play volleyball. 3. snorkel. 4. go fishing. 5. go horseback riding. 6. go sailing. 7. inline skate. 8. listen to music. والآن مع قواعد الوحدة التاسعة. السؤال عما يحب أن يفعله شخص أو مجموعة من الأشخاص باستخدام أداة الاستفهام what ما أو ماذا والفعل like يحب. وتكون طريقة السؤال كالآتي. الأول what do نقول what do إذا كان الفاعل I ويو ووي وزاي أو اسم جمع. وبعد كده نقول like to بعد كده do مصدر الفعل. what do I أو you أو we أو they like to do. مثال what do you like to do ماذا تحب أن تفعل. هنقول I like to listen to music. I like to listen to music أحب أن أستمع إلى الموسيقى. what do they like to do. what do they like to do ماذا يحبون أن يفعلوا. they like to go sailing. they like to go sailing يحبون الذهاب للإبحار. أما إذا كان الفاعل he أو she أو it أو اسم مفرد فهنا مش هنقول what do هنقول what does. يبقى بنستخدم does إذا كان الفاعل he و she و it أو اسم مفرد. يبقى هنقول what does he أو she أو it بعد كده like to بعد كده مصدر الفعل اللي هو do. مثال what does he like to do. what does he like to do ماذا يحب أن يفعل. هنقول he likes to inline skate. he likes to inline skate هو يحب أن يذهب للتزلج أو أن يقوم بالتزلج. مثال آخر what does she like to do ماذا تحب أن تفعل هي. she likes to play volleyball. she likes to play volleyball هي تحب أن تلعب الكرة الطائرة. she likes to play volleyball.
يستخدم مصدر الفعل like to بعدين مصدر الفعل يحب أن بعدها مصدر الفعل في الجمل المثبتة بمعنى يحب أن. إذا كان الفعل I و you و we و they أو اسم جمع بنقول like to الفعل بدون اس بعد كده مصدر الفعل. مثال I like to go fishing أنا أحب أن أذهب للصيد. They like to play volleyball. They like to play volleyball. هم يحبون لعب الكرة الطائرة. أما إذا كان الفاعل he و she و it أو اسم مفرد فإن الفعل يأخذ اس فهنقول he أو she أو it likes to يحب أن بعدها مصدر الفعل. He likes to snorkel. He likes to snorkel. هو يحب أن يغوص باستخدام أدوات الغطس. She likes to go horseback riding. هي تحب أن تذهب لركوب الخيل. يضاف اس في نهاية الفعل like مع الضمائر he و she و it أو اسم مفرد مع الفعل likes مع الفعل like مع الضمائر he و she و it أو اسم مفرد بنضع اس كما تعلم. He likes to snorkel. He likes to snorkel. هنا وضعنا اس عشان الفاعل هنا he. هو يحب أن يذهب إلى الغطس. منى likes to play volleyball. منى تحب لعب الكرة الطائرة. Practice time. Listen and repeat. Then practice with a partner. استمع وردد ثم تدرب مع زميل. في رقم 1 في السؤال هيكون she وفي الإجابة هنستخدم go fishing. What does she like to do? ماذا تحب هي أن تفعل؟ She likes to go fishing. She likes to go fishing. هي تحب أن تذهب إلى الصيد. في رقم 2 الفعل هيكون they وفي الإجابة هنستخدم go sailing. 2. What do they like to do? ماذا يحبون أن يفعلون؟ They like to go sailing. They like to go sailing. يحبون أن يذهبوا للإبحار. 3. الفعل يكون you في الإجابة نستخدم snorkel. 3. What do you like to do? ماذا تحب أن تفعل؟ I like to snorkel. I like to snorkel. 4. في السؤال هيكون you أنتم وفي الإجابة نستخدم play volleyball. What do you like to do? What do you like to do? ماذا تحبون أن تفعلون؟ We like to play volleyball. We like to play volleyball. نحب أن نلعب الكرة الطائرة. 5. في الفاعل في السؤال نضع he وفي الإجابة inline skate. 5. What does he like to do? What does he like to do? ماذا يحب أن يفعل؟ He likes to inline skate. He likes to inline skate. هو يحب أن يذهب للتزلج. 6. في الفاعل في السؤال هيكون they في الإجابة نستخدم play ping pong. 6. What do they like to do? ماذا يحبون أن يفعلون؟ They like to play ping pong. هم يحبون أن يلعبوا تنس الطاولة. والآن مع الفونكس تايم الصوتيات. نلاحظ نطق الدبل او دبل او تنطق بطريقتين مختلفتين. الطريقة الأولى تنطق بفتح الفم وبضمة خفيفة كما في كاك طباخ لاك ينظر واد خشب باك كتاب فات قدم هاد غطاء واقي للرأس هاك صنارة تاك أخذ جاد جيد كوكي رقاقة بسكويت. أما في الحالة الثانية تنطق الدبل او ممدودة طويلة كما في بروم مقشة أو مكنسة مون قمر نودلز مكرونة رفيعة اللي هي شعرية بوت فردة حذاء برقبة.
kangaroo الكنغر، حيوان الكنغر. mouse الموز، غزال أمريكي ضخم. school مدرسة. scooter سكوتر. zoo حديقة الحيوان. roaster ديك. poodle كلب ذو شعر كثيف. يبقى خلال درسنا في الفونكس تايم يا أحبابي تعلمنا الفرق ما بين نطق الدبل او اللي هي تنطق بفتح الفم ضمة خفيفة كما في cock lock wad، وفي الحالة الثانية تنطق الدبل او ممدودة طويلة كما في بروم moon noodle. وبكده تكون انتهت الوحدة التاسعة. شكرا لحسن استماعكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.